अस्सलामुअलैकुम सर। क्या हाल है सर? तबीयत सर ठीक है। हाँ सर जी, इजी हो कोई ना? जी हाँ, खाद करना है। आई टाइम मसे मिला है? हो सर, तबीयत सर ठीक है, खुश हो। अस्सलामुअलैकुम, क्या हाल है? तबीयत सर ठीक है। मैं हूँ मोहम्मद बिलाल, तो सरे दे बैठे यूट्यूब चैनल थालका शहजादा। दोस्तों मैं आज आया हमाम थे, तो मैं बैठ के बटर सारे खोलो ना। सारे खोलो। और सुनाओ सर जी। हाथ ताला अच्छा।
ناظرین تسا کمنٹ دسنا ہے بھئی اسا اج خط صحیح کرائے یا کوئی فالٹ ہے ناظرین کتنے پیسے جیڑا دل کری یار والی کو دست سی بھئی کتنے بندے میں کیا پتہ بھئی 100 ہے 50 ہے نا کر والی بھئی دست سی سارے خط کرو پہلی دفعہ آیا تا واسطے تو عجیب دا محسوس میں نو یہ معلوم تھنا پے تسا ڈیڑھ بار بعد استاد جتھے آیو تا کر کے اوئے مو استاد صحیح طبیعت اوئے یار مو جیت کہہ کے دی مار آندی یار اچھا اساں تھوڑا خط کراونا دے استاد دی مو مٹا ونا نے بھگتا ہی ہیں بھیا بس کیا بات خیال کرا صحیح صورت نہ محبت لائیو دے ہیں وردی ہے ٹھیک ہے سر جی مہربانی شکریہ بڑی مہربانی جی شکریہ سائیں شکریہ ہائے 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 میں جی ریکویسٹ ہے اگر شہر چوبارے دے اندر مطلب ضلع لئیے دے تحصیل چوبارے دے اندر چوبارے شہر دے اندر تو آؤ تو ان شاء اللہ بھائی حاضر ہے تو ان کو کٹے وغیرہ یا خط وغیرہ کراونی ہوئے تو بھائی دے تساں مل سکتے ہو تو رابطہ نمبر لکھا کرتے اگر کوئی چوبارے دے مطلب انہیں رابطہ کرے سی تو خط وغیرہ کراونا ہوئے تو اس رابطے اس نمبر دے رابطہ کرے سو تو پوچھ لے سو ان گلی دے نہ ہے اس استاد شفیق بھٹی انشاءاللہ تواری ضرور مل ویسی انشاءاللہ سانو ہونی اجازت رسو تے خدا